Coucou les EB4, j'espère que vous allez tous bien. Alors, dans cette petite vidéo, nous allons nous rappeler ensemble toutes les leçons que nous avons déjà vues au fur et à mesure. نحن شفنا le masculin et le féminin, شفنا le singulier et le pluriel, la phrase, le verbe au présent de l'indicatif et ensuite l'adjectif qualificatif. رح نشوفهم بس قبل ما نبلش on va écrire la date ensemble. رح نكتب la date وبدنا نتعلم كيف نكتبها بهيدي الطريقة. Alors, aujourd'hui veut dire اليوم. Aujourd'hui, nous sommes le... Alors, aujourd'hui, nous sommes le jeudi 19 novembre 2020. C'est comme ça qu'on écrit la date. هيك بنكتب la date. Hier, nous étions quel jour hier? لحتى تسهلوا على حالكم الأمور بتطلعوا si aujourd'hui nous sommes jeudi donc hier nous étions le mercredi. Si aujourd'hui nous sommes le 19 donc hier nous étions le 18 novembre 2020. Allez, qui peut me dire demain nous serons quel jour? Demain nous serons le... Qu'est-ce qui vient après jeudi? Vendredi 20 novembre 2020. Et voici la date d'hier, aujourd'hui et demain. Et c'est comme ça qu'on écrit la date. بنكتب اليوم، منرقم اليوم، منحط الشهر ومن بعد السنة. Ou pas de virgule, ما منحط فواصل en français. Nous allons passer à la leçon, la première ou si je veux bien dire la deuxième leçon. تاني درس نحنا بلشنا نشتغل فيه. أول درس كان عن le nom propre et le nom commun. تذكرنا وعرفنا سوا إنه le nom propre هو كل اسم ببلش بماجسكول إن كان اسم بلد أو كان اسم مؤسسة أو اسم شخص أو اسم شي بخصنا عزيز علينا بنحطه بخانة non propre. وإذا كان اسم فيه وراء article مثل une et la et un et le et mon, ton, son هودي منقلن non commun يعني common noun. خلونا هلأ ننتقل لدرس le masculin et le féminin. بعد ما صرنا نعرف أي هو non propre و non commun نحن ضروري نعرف non commun إذا كان le genre masculin ou le genre féminin. مثل ما شفنا بالصف اكتشفنا أو مش اكتشفنا تعرفنا على الفيمينا بطريقة إنه إذا كانت آخر الكلمة E, si on a E à la fin du mot, donc c'est un nom féminin. لأنه اتفقنا إنه 99% من الأوقات les noms féminins se terminent par E إلا بexceptions معينة وهلا بنحكي شوي عن الexceptions. بس مثل ما هلا عم علمكم انتو رح تمشوا. Donc le nom qui se termine par E est un nom féminin et le nom qui ne se termine pas par E est un nom masculin. Donc voiture parce qu'il y a E à la fin فهي féminin وبتاخد article une et la. Et travail لأنه masculin بتاخد article un et le. خلونا نشوف exceptions مثلا خلوني أطلعهم شوي لفوق. إذا أخذت exception مثلا frère. إذا أنا ما قلت لكم أنتوا رح تطلعوا فيها ورح تقولوا لي maîtresse. frère féminin. رح أقول لكم ليه maîtresse féminin؟ رح تمشوا مثل ما أنا عم بعلمكم رح تقولوا لي maîtresse لأنه في بآخرها E وبس تكون في بآخرها E فإذا هي féminin. هيدي كلمة frère من الexceptions. frère بتعني أخ brother. brother أكيد حيكون masculin مش féminin. فإذا كلمة frère من الexceptions. ما منقول une frère منقول un frère. le frère. d'accord؟ لا أعطيكم exception بالفيمينا كلمة fleur. fleur بتعني وردة flower. fleur, le mot fleur est un mot féminin. صح ما بتنتهي ب-e وانتو إذا شفتوها أكيد رح تقولوا لي le fleur أو un fleur. بس كلمة fleur من الexceptions. فإذا منقول une fleur أو la fleur.
داكور؟ أو كلمة sœur مثلا، أخت، sœur. sœur ما في بآخرها أو، بس منقول une sœur أو la sœur. كلمة بعد exception تانية بالماسكولين، nuage، ما منقول une nuage مع إنه nuage بتنتهي ب e، بس ما منقول une nuage، on dit un nuage ou le nuage. فهون أنا بس لركز، أنا هون عم بحكي عن exceptions، داكور؟ بس نحنا بدنا نبقى متبعين فكرة إنه إذا في e فهي féminin، إذا ما في e فهي masculin. فكرة الexceptions مع الوقت إن شاء الله بس بعد تقووا en français أكتر بتصيروا تميزوا بيناتهم. وبالنسبة للكلمات اللي ببلشوا بفويل، ما في أنا أقول le abricot، ما بتزبط أنا معي أقول le abricot لأنه عندي voyelle en face d'une voyelle. quand j'ai deux voyelles qui sont en face بشيل اللي هون وبحط محلها apostrophe بتصير l'abricot. خلصنا من درس le masculin et le féminin وبنجي لدرس le singulier et le pluriel. Que veut dire singulier et que veut dire pluriel? Singulier veut dire واحد singular. Pluriel veut dire beaucoup يعني كتير plural. صرنا نعرف هلأ نميز الكلمة المعينة إذا هي féminin masculin. هلأ صار لازم نميزها إذا هي singulier و pluriel. هيدا الدرس محضر بس بدي فرجيكم وخلينا نحكي بإكزامبل شوي. Au pluriel, les articles sont les, des, mes, tes, ces. هودي هن الارتكلز اللي انتم مطلوب منكم تعرفون مبدئيا au pluriel. les, des, mes, tes, ces. عيلة لي وعيلة دي وعيلة ما وعيلة تي وعيلة سي مكونة من ام وبي. هالام والبي عندهم ولدين، ils ont deux enfants. singulier masculin وعندهم singulier féminin. مثل لما أنا اسمي خيي اسمه عباس مهنا وأنا اسمي زهراء مهنا، فماسكولين هو عباس وسنجوليه هي مهنا، وفيمينا هي زهراء وسنجوليه هي مهنا. هن اتنيناتهم سنجوليه بس كل حدا فيهم له اسم، سنجوليه ماسكولين وسنجوليه فيمينان. شو اسمه ابنن شو اسم ابنن؟ لالي. الصبي اسمه le et la fille s'appelle la. Les enfants de D ou les D, le garçon s'appelle un et la fille s'appelle une. Les enfants de mai, le garçon s'appelle mon et la fille s'appelle ma. Les enfants de T, le garçon s'appelle ton et la fille s'appelle ta. Les enfants de C, le garçon s'appelle son et la fille s'appelle sa. فإذا سي عندها ولدين، الصبي اسمه صون والبنت اسمها سا، وهيك بتكملوا مع البقايا وبتحفظون على هالأساس، على أساس إنه هن الأولاد. دكا؟ وحكينا شغلة عن الكلمات اللي بينتهوا ب أ أ أ أو قلنا إنه هن بينتهوا ب إكس. دكا؟ هيدي c'est une loi، هيدا قانون إنه كل كلمة بآخرها أ تنتهى au pluriel بx. au pluriel كل الكلمات بينتهوا بs ما عدا الكلمات اللي بينتهوا هيك بهيدا الشكل بu، هودي بنحط لهم x. مثل دي يبو رو، دي بالبلوريال يبو لأنه في بآخرها u x، رو في بآخرها u بنحط لها x au pluriel. واعطينا اكزامبل، وهيدا الاكزامبل كلنا تشاركنا بالصف وكل حدا بالدور صار يقول لي شو اعمل. انا كنت التلميذه وقتها وانتو كنتوا الاساتذه. فاذا اعطيتكم اكزامبل مثل لي جولي ميتريس، وقلت لكم اذا حدا بيعطيكم هيدا المثل بيقول لكم تعوا يلا حولوا لي، يلا نشوف اذا انتو شاطرين، حولوا لي لي جولي ميتريس لا سنجولير، شو بتعملوا؟ يلا فرجوني انتو شو بتعملوا لتسهلوها على حالكم على السريع. بتكتبوا جولي وميتريس بلا الاس، خلصنا منها شلنا الاس. هلا بدنا نفقد اذا هي فيمينا او ماسكولين. في او بالاخر؟ تمام، في او بالاخر، فاذا هي فيمينا. لنعرف شو بدنا نحط محله بدنا نعرف اولادها. مين هن اولاد لا؟ قلنا هن لو إلا. طب نحنا بدنا اياها او فيمينا. مين هي بنتهم للا؟
بنت اسمها لا، فإذا لا جولي ميتريس. mes petits poussins كمان نفس الشي، شلت الاس وفقدت، شفت في اس في او بالاخر؟ لا ما في او، فاذا هي ماسكولين. من هي بنت لما؟ بنت لما هي مو ابن، ديزولي، ابن لما هو مون بوتي بوسان. لي جولي في كمان شلنا الاس، شفنا في او في او. مين بنت لالا؟ بنت لالا هي لا. خليني اعطيكم اكزامبل تي جولي كادو، شلنا الاس وشلنا الاكس من جولي ومن كادو. هلا بدنا نشوف مين هو ابن لاتي، لانه ما في او بالاخر فهو ماسكولين، فبدنا ندور على ابن هو توم. هيك بتضلكم ماشيين لكل الدروس. وبدي احكي بس عن شغله صغيره. اذا انا قلت لحظه كرمال ما تضيعوا دي nuage rose، لا خليني ما اعطي nuage، des pantalons roses. على الوهلة الأولى وقتها رح تطلعوا فيها، خلوني بس امشي معكم بالتدريج. لما انتوا تطلعوا فيها بالاس وتاخدوا قانون انه نحن لازم نشيل الاس، خليني ارجع انا شيل الاس. بنطلون روز، شلت الاس، عملت مثل ما تعلمنا. طيب رح امشي كمان مثل ما تعلمنا وشوف اذا هي ماسكولين او فيمينين. طب انا شفت او بغوز بس ما شفت او ببنطلون، شو بنقي انا هلا؟ هي ماسكولين ولا فيمينين؟ انا ضعت. تري بيان لي زانفان، ما فيكن تضيعوا. بمجرد ما شفتوا كلمة ما فيها او يعني كلها ماسكولين. غوز هو لون هو اسمه هيك، مثل ما انا اسمي زهراء وانتو اسمكن سارة وعلي ومحمد، هي اسمها غوز وما فينا نغيرها. فغوز لا ماسكولين ولا فيمينين، فيكن تستعملوها للاثنين. فيكن تقولوا اون جوب غوز تنورة زهر، فيكن تقولوا ان بنطلون غوز بنطلون زهر. فاذا انتو لشو بتلجأوا؟ بدكم تطلعوا على الاثنين مش على وحده. بنطلون ما في او فاذا هو ماسكولين، فاذا بدنا نشوف مين هو ابنه لديه. ابنه لديه هو ان، فاذا ان بنطلون روز. داكور؟ فانتو بدكم تركزوا كتير منيح على النقطه، مش نحن بس بنشوف الاب مطرح يعني بنحكم انه هي فيمينانا، نطلع على الاثنين. هيدا بالنسبه لماسكولين فيمينين سينجولير بلوريال. خليني على السريع احكي عن لافراز. قلنا عن كيف بنعرف من شو مكونة une phrase. Comment on reconnaît une phrase si elle a un sens ou elle n'a pas de sens, si elle est juste, elle est correcte ou incorrecte. كيف بعرف إذا جملتي صحيحة أو لا، وكيف بعرف إذا متريس عطيتني جملة إذا أنا عملتها صح أو لا. أول شي je dois voir si elle commence par une lettre majuscule. بدي أتأكد إن هي بتبلش par une lettre majuscule. Et je dois faire en sorte, je dois faire attention, voir si elle se termine par un point. شفت انتهت بpoint يعني جملتي صحيحة. Elle doit avoir un sens. هيدا أهم جزء، هيدي من أركانها للجملة اللي كتير مهمين، إنه لازم يكون إلها معنى. Elle doit avoir un sens. كيف بنعرف إذا جملتنا إلها معنى؟ بدنا نطلع إذا في sujet, verbe, COD. بس تتأكدوا إنه هالثلاثة موجودين، فإذا جملتي إلها معنى 100%. وقت أعطيتكم example بالصف فيكن أنتوا تشوفوا حتى لتحت. Aujourd'hui, je vais à l'école. Today, I am going to school. Je هو السوجي، vais هو الverb، à l'école هو الCOD. بتبلش بماجسكول صح وبتنتهي ببوان كمان صح. شفنا example تاني. Sardine nage là dans mer. Sardine nage là dans mer. كيف بدي أتأكد إنه هي إلها معنى أو لا؟ تطلعوا بكلمة sardine أول شي. sardine هي نون كومون وما فيها ما تبلش بلا، هي منا اسم بلد. مثلا هي ساردين هي اسم سمكة. La sardine nage là dans mer يعني fish swims in sea. أكيد لا، ما بتنقال هيك. فإذا لحتى تتكون جملتي بشكل صحيح بدي حط La sardine nage dans la mer. هيك صار عندي sujet,
verbe COD. عطيتكم exemple تحت. Sabrine et Sarah vont à la maison.